السلام علیکم سنگتاں، من شار کوڑ کوڑیں سلاماں دیگا۔ کوہلو بلوچستان ءَ جلسہ کنوں۔ ناڑی اسمیل اوتاکا، ناڑی اسمیل لوڑیاں وجنگے۔ دنیا بخش گمبھیر وا گورا دشتی ہیں، سروی سلیم دشتی ہیں۔ پدا شیرو نوسانی مئے محفل ءَ موجود ہیں۔ محمد حسین نوسانی فرمائش ہے، یکے ولید شاہ جو فرمائش ہے، یکے اختر شیرانی ہے۔ اللہ دوستاں خوش کنازیں، کو فرمائش ہے بابو چندرازی ہے، یکے شاکر چندرازی ہے، خاص کر علی جان رامیزی فرمائش ہے۔ دوستاں مئے لک لک سلاماں، سوئی ارسلان مودرانی فرمائش ہے، خالق شکاری فرمائش ہے، یکے نوازی جوڑ فرمائش ہے۔ ہر دوستے مئے ریل وجہ تو اشکو مئے لک لک سلامتی۔ ادا یکے کہ مرشی جلسے تاریخ ہے سن 2022 سال ہے، 11ویں مہینہ 8 تاریخ کا روش ٹائم 2 بجہ ہے۔ اللہ سنگتاں خوش کنا بلو ناڑی۔